سلام علیکم. یا الله، سلام علیکم. آغا، کئفینیز نئجه؟ سلام، ننه، نه جورسوز؟ سلام، عمی، کئفینیز نئجه‌دیر؟ یا الله، یا الله. یاخشیسینیز، یا الله، یا الله. ننه، کئفینیز نئجه‌دیر؟ کئفیم یاخشی اولسون. آخی یایین او قشنگ واختیندا گلئیدین، بیر ده گلردین. آخی بو سویوقدا گلیبسن ده گلمه‌یه‌جکسن کی، یوخ، گلر. گلر. عمی، گل بورا. بورا ائو سیزیندیر؟ بلی. ننه، بیر چای ایچک، گلمیشیک بیر چای ایچک. چای یوخ، بئله گؤزوم اوسته، خوش گلیبسیز. چاییمیزی دا ایچین، چؤره‌ییمیزی ده یئیین. عزیز ده قوناغیمیز اولون. ننه، نه علته گؤره سیزین بو کندین ائله، البته کندلریمیزین هامیسیندا ها، مهربان اینسانلار چوخدور، هامینیز ایستی‌قانلی‌سینیز ائله. ائله اؤز یاخچیلیغینیزدان، اؤز آغالیغینیزدان، اؤز قابلیتینیزدندیر. سیز زحمت چکیب بیزی گلیبسیز یادا سالیرسینیز. ساغ اول. بیز بیر ایش گؤرنمه‌میشیک. الله کؤمه‌یینیز اولسون. الله حفظ ائله‌سین. ساغ اولاسینیز، الله سیزی ساخلاسین. سیز نمنه‌سیز باهم؟ آغا خانیمسینیز؟ باجی قارداشیق. باجی قارداشسینیز؟ آها، الله کؤمک. هه، ننه، آغا خانیمسینیز؟ آغا خانیمدیر، آغا خانیمسینیز. دای سیزین اوزونوزده اوتانیرام، دئمه. یوخ، اوتانما. آغا خانیم، آغا خانیم. دومانلیغینان نئینیرسینیز؟ چوخ دومانلیقلا سویوقدور، نه؟ اودون قالمیر، یاندیریریق. بخاری سؤموروک سو کیمی. ها، اودون. نفت قالمیر. ننه، ان‌شاءالله دعا ائله‌یه‌جم، بیر گاز گلسین. الله سیزی اؤز پنهانیندا ساخلاسین. سیز ده بیزه بیر حمایت ائله‌یین ده. ان‌شاءالله. عمی، گاز گلسین، اوندان سونرا گازی یاندیرین، گؤرون گاز دا نه جوردور. گاز دا اؤزو. دوزدور، ها، خطر وار، عزیز تماشاچیلار. بو گاز دا، آی، آی، میللت قیردی بو شهرده، آی، میللت قیریر بو شهرده. عزیز دوستلاریمیز، عزیز شهرده یاشایانلار، عزیز گاز یاندیرانلار، گازی بیز یعنی، او دئیرلر، او احتیاطلا یاندیرین. بیز یعنی بیر دربچه‌دن پوتوشقا اولار ها، او پوتوشقا. اونلارا بیر پوتوشقا، او بیز یعنی قیراغیندان بیزی قیراق قویون، هاوا گلسین، گئتسین. هر یئری توتوسوز، باغلاییرسینیز. بورولاری دا قشنگ سال. ننه، بویور. ننه، بئله گئدر، یا بئله گئدر؟ بئله گئدر. یوخ، نه‌یسه دئنمز، ننه. ننه، بو ایرک ده، آمما بو ایرنگ اؤزو قشنگ ایرکدیر، باخ. منیم بو ایرکدن بتر خوشوم گلیر، بیلمیرم. آمما بو ماشینی آلسام ان‌شاءالله، الله قسمت ائله‌سین، بو ایرک بیر ماشین آلام. یا الله. یا الله، بویور، یا الله، ماشاءالله، ماشاءالله. به، به، نه ایستیدیر. یا الله، ساغ اول. یا الله، گذشت ائله حاجی خانیم، زحمته سالدیق. ساغ اول، ساغ اولاسان، الله کؤمه‌یینیز اولسون، یا الله. ننه‌میز فرش ده توخویورلار، عزیز تماشاچیلار. هه، ننه، فرشیز وار؟ بلی. دئییر، وار. ائلیز فرشی. هه، دئییر، فرش توخویورلار، ال فرشی. یعنی بو فرشلردن کی سالیبلار. بیر ده بحثیمیزی سالاجاغام، دوراق فرشه باخاق. ننه، فرش یوخ، بوردادیر، او بیری اوتاقدادیر. او بیری اوتاقدا توخویور. هه، پرستو، او پرستو، گل گؤرمورم. پرستو، عمی‌جان، عروسک وئرک باخ سنه. پرستو، گل عکسیمیزی سالدیراق. نه ائله‌یک؟ آیری یئرده سالدیراق. بونلاردان قورخویوم. پرستو دا عکسیمیزی سالدیراق. قوش گتیرمیش، دئییر، محرم عمینین عکسینی سالییام. قوش، هه، اولسون، نه ائله‌یک؟ ننه، سیزین ایلمکلرینیز فرق ائدیر بیزیمکی ایله. بیزیم ایلمکلریمیز بو جور بیچاقلا سالیریق. هه ده، بیز ده بئله‌سینه. آها، بیز بو جورسونه سالیریق، بیچاقلا سالیریق. الیمیزله. سیز بیزیمکینین ترسه‌سیندیر دا، بیزیمکینین ائله ساتیب ائله‌ینده برعکسیدیر. دئییرلر ده، دئییرلر. ایراد ائله‌ییرلر، دئییرلر، الله نییه توخونماییب، بیچاقلا. هه، بیچاقلا توغراندا گؤتورمورلر ده، دئییرلر. بیر آز فرقی قویورلار دا، دئییرلر، اوجوز آلیرلار، مثلا. آها. سیز بیر یول الینیزله توخویورسونوز، بیچاقلا دا کسیرسینیز. بیز بیچاقدا، هه، ائله بو جور الیمیزله توخوروق. بلی. ننه، بو فرشی توخویورسونوز، بونون 6 متردیر. بلی. ائله هریز فرشلرینه اوخشور. ننه، بونلارین آدینا نمنه دئییرسینیز؟ هریزدیر، اصل هریز دئییل، ائله بونلار هریزدیر. آ، هریز نقشه‌سینده‌دیر، هریز. بلی، نقشه. کوجوسو، هر نمنه، نقشه‌سی، بلی. هه. ایپلر، ایپلرین هاردان آلیرسینیز بیر یول بونلار؟ تبریزدن. تبریزدن آلین. هه، بونو دئییم کی، بیر یاخچی فرشلری وار. یعنی فیکیر وئرسن، قالین قالین فرشدیر. باخ، بیلیرسن، بونون اوستونده اوتورسان، هه، سن آشاغیسی دوغرو. دئمکلره باخما ها، او فرشلر کی، لایلون فرشلری اولور ها، مصنوعی فرشلر، ماشین فرشی دئییریک. اونلارین فایداسی یوخدور، کاری یوخدور. دیزلری، قولو، قیچی کاردان سالیر. دئمکلره باخما. هر نه قدر ده تعریفله‌سه ده کی، «آ، بئله‌دیر، ائله‌دیر»، لایلونو اولور اولارین دا. هه، گلیب بئله خامه‌یی بونلار اولمایاجاق کی. هه؟ بونلار خالص پشمیدیر. بونلار خالص پشمیدیر. خالص پشم. یوخ، پول اولا آلاسان بونلاردان استفاده ائله‌یه‌سن، قشنگ. بلی. ننه، بونلارین گؤرورسن 6 مترین زادی نئچه‌یه ساتیلیر، قیمتیندن خبرین؟ تقریبا بیز چوخ توخوماییق. آها. شاید چوخ توخویوب ساتساق 2 میلیونا زادا. یعنی 1-2 میلیونا؟ بلی، 2 میلیونا. آها. بلی، 500-600 ده ایپی توتور دا، هزینه‌سی 2 میلیونا بیلمیرم ها، شاید سیزدن آلیرلار. بونلاری بازاردا وئرمزلر. بو جور ورنی زاد دا توخویورسونوز، یا فقط فرش توخویورسونوز؟ قاباق ورنی توخوردوق، ایندی فرش توخوروق. سیز بیر اونو نقشه ایله توخویورسونوز دا، من گؤرورم نقشه‌ز وار، بلی، نقشه ایله توخویوروق، بلی. ایرکلرین زادی نقشه ایله یازیرسینیز. ورنیده قازانج چوخ اولور یا بوندا؟ خیر، بوندا. بوندا یاخشی اولور. بوندا. آها، بوندا یاخشی اولور. بیر آز چت یئریدیر، الده پول اولماییر، تئز-تئز آلیب بوندان توخویا بیلمیریک. آها. مثلا، بیکار قالیریق، یا دا علاجیمیز کسیلیر، اؤزگه‌یه ورنی توخویوروق. آها. ولی ائله امکاناتیمیز اولسا، همیشه بوندان توخوساق، بو قشنگ، صرفه‌لی. ایندی مثلا، بونو کی، کتده ایندی بو فرشلردن توخویورلار. کندین وئرسه بونون ایندی مصالحین، فلانین اؤزونوز آلیرسینیز، یا بیر نفر آلیر، توخوتدورور سیزه؟ خیر، اؤزوموز. ائله اولین من گتیرمیشم، بو کندده توخومایدیلار. آها، اولین سن گتیریبسن. تربیزده قایین خاتونوم وار ایدی، گئتدیم، الله سلامت ائله‌سین، سیزله بیله. او اؤرگتدی منی ده. آها، بس اوندان اؤرگشیبسیز. بلی. نئچه ایلدیر اؤرگشیبسیز؟ 5 ایل. 5 ایلدیر. من ده گلدیم، قیزلاریمی اؤرگتدیم، ایندی بو جور توخوروق. بلی، ائله. عزیز تماشاچیلار، هنری هر زامان اؤرگشسن، دئیرلر، تزه‌دیر ده، هه؟ یا بالیغی دئیرلر، سودان هر واخت توتسان تزه‌دیر. هنر ده هر واخت اؤرگشسن قشنگدیر. ننه‌میز یئییب بو سنّده ساغ اولسون دا. ائله ایندی ده هئچ بو دا اولماسین. 5 دقیقه بیکار اولدوم، کؤینک توخورام، جوراب توخورام، کولاه توخورام، شال توخورام. آی، ساغ اول. او هنردیر ده. ساغ اولاسینیز. یعنی شهر خانیملاری ایسته‌سز اؤرگشرسینیز. اؤرگشین، باری ائوینیزی ایکیسینی توخویون. نه، او ماشین فرشلرینی آلسیز، سالیرسینیز ائوه، یالاندان پوزون وئریرسینیز، قول قیسیز سانجاق. شاید ده امکانی واردی، مبارکله‌ییم، بو جهازدیر ائله. آها، ان‌شاءالله، ان‌شاءالله. الله خوشبخت ائله‌سین ان‌شاءالله. من او تلفونونوز ایشله‌ییر، ائو تلفونونوز. اجازه وئر، من اوندان بیر زنگ وورام، بیر زنگ وورام. اجازه سندندیر. ائوین ده، مالین دا، جانیمیزین دا اجازه سندندیر. ساغ اولاسین. الله سیزی سلامت. قوی من، آی، باخیشلارا بیر زنگ ووروم، گؤروم، منی تماشاچی. پیسی، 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 پیسی. ماشاءالله، ماشاءالله. پیسی، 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 پیسی. پیسی، پیسی، پیسی. قوی گؤرک، آی، باخیشلار. آی، باخیشلارلا ارتباط ایچینده قوراق گؤرک. عزیزم. ائله بیل. ننه، گذشت ائله ها. ننه، شماره سالمیر، هه؟ بلی. هه، سلام علیکم. الو. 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 سلام علیکم. سلام علیکم. آی پورمهدی، نئجه‌سیز؟ یاخشیسینیز ان‌شاءالله؟ ممنونم. من محرمم، نه وار نه یوخ. محرم عمی‌یم. سلام، حالینیز نئجه‌دیر؟ ساغ اولاسینیز. آی پورمهدی، من گلمیشم بو قره درویش کندینه. الو. آی ممدصادق، سسیز چوخ ضعیف گلیر، اصلاً سسیم ائشیتمیرم. ضعیفدیر، نه ائله‌یک؟ قوی بیر آز یوخون دانیشیم. عرض اولسون کی، گلمیشم من بو قره درویش کندینه. بلی. بورانین بیر ایکی دنه مشکلاتی واردی. بو گازدیر، بیری گازدیر. جماعت دئییر کی، 14 پارا کندین گازینی وئریبلر. بیزیمکی ده 2 کیلومتر قالیر، او کنده کی گاز رد اولوبدور. بیزیمکینی وئرمیرلر. بونو بویوراسینیز کی، ان‌شاءالله نه جور اولاجاق؟ بلی، عرض ائده‌ییم مسئله کی، گازی بیز، اؤزلری ده جریاندادیر اهالی. بلی. مکرر مکاتبات انجام تاپیبدیر، فرمانداری دا جریاندادیر، از طریق فرمانداری دا پیگیردیلر. او پروژه کی، 14 دنه کند اورادا لحاظ اولونماییب، مطالعاتیندا حالا نه جور اولوب کی، لحاظ اولونماییب بورا. منتها مراتب ان‌شاءالله بیز پیگیریک کی، او پروژه الحاقیدا کی، پیشنهاد ائدیب اداره گاز اهر. بلی. قره درویش ده جزو او پروژه‌نین پیشنهادیندان کی، ان‌شاءالله مصممدیرلر کی، تئزلیکده وئررلر پیمانه، ان‌شاءالله اورانین دا گاز مشکلی حل اولار. بلی. آی بخشی، زامان مشخصدیر کی، مثلاً، نئچه آی چکر، نه قدر چکر؟ خیر، زامان ائلیه بیلمیرم دئیم. آمما بیز پیگیریک کی، ان‌شاءالله تئزلیکده حل اولسون. ائله کندلریمیزله ان‌شاءالله اونلارین دا مشکللری حل اولسون. چون اونلار دا یاخیندادیرلار، یعنی لوله اصلی‌نین یاخینلیغیندادیرلار. بلی، ان‌شاءالله 2 کیلومتر فاصله. پیمانه گئتسه، تئزلیکده ان‌شاءالله حل اولار. ان‌شاءالله، ان‌شاءالله، ان‌شاءالله همیسینین کؤمکلیگی ایله، هم ده ائله منطقه‌میزین او مسئوللارین کؤمکلیگی ایله بونلارین دا بو کندین ده گازی تئزلیکله حل اولار. چون ائله بورانین جمعیتی او بیری کندلره نسبت یاخشیدیر. سونرا آی بخشیلر، عرض اولسون خدمتینیزه کی، بورانین بو یولون باره‌سینده ده ائله من بیر صحبت ائله‌ییردیم. دئییردیلر، بیر خاص مشکللر واردی. ایسته‌ییردیم او باره‌ده بیر صحبت ائله‌یه‌سینیز کی، ان‌شاءالله نه برنامه‌نیز وار بونلارین بو گله‌جکده بو یوللارینا؟ یوللاریندا اخیراً اؤزلری جریاندادیرلار. یاخین زاماندا ائله ایشلتمیشیک. بیر نئچه گون اورادا بو بیزه ایشله‌دی، بیر تعداد مشکللری کی وار ایدی. بلی. او حل اولدو. منتها مراتب ان‌شاءالله اورادا مصممیک کی، یعنی بیر تعداد کندلریمیز واردی کی، مشکلداردی از نظر راه. او دا قره درویش ده از جمله او کندلریمیزدندیر کی، پیشنهاد اولونوب کی، ان‌شاءالله بودجه قویسا طرح اورادا اجرا اولونسا، ان‌شاءالله مشکللری حل اولار. منتها مراتب بیر تعداد بیزیم کندلریمیز، با توجه بو کی، بخش هوراند بیر تعداد کندلریمیز صعب العبوردور. بلی. اونلار نوبتله ده، اولویتله ان‌شاءالله ایشله‌ییریک. اونلارین دا ائله پیگیریک کی، ان‌شاءالله مشکللری حل اولسون. البته، جزئی مشکللرین حل ائله‌میشیک از نظر راه. بلی، اللرینیز آلماسین، بویوروردولار کی، تزالیقدا بیر قوللاری وئرمیشیک کی، از نظر شین‌ریزی و احداث، بیر تعداد احداث اولونوبدور، شین‌ریزیسی ده انجام تاپسین. سونرا ان‌شاءالله، حالا بیر گئتسه پروژه پیمانا و ان‌شاءالله مسئولین استانی و شهرستانی مصممدیر ده کی، ان‌شاءالله بیر تعداد کندلریمیز ده وار، از جمله قره‌درویش ده حل اولسون. بلی، ان‌شاءالله. الینیز آلماسین. ممنون، چوخ چوخ تشکر. من حالا ائشیکده‌یم، اودور کی، باید شاید ائلیه بیلمه‌دیم. ساغ اولاسینیز. چوخ ممنون، چوخ چوخ ساغ اولاسینیز. سیزدن چوخ تشکر ائدیرم، جناب آقای پورمهدی. الینیز آلماسین. سیزی آللاها تاپشیردیم، بلی، عزیز تاماشاچیلاریمیز. تشکر ائدیریک منطقه‌میزین محترم بخشلری جناب آقای پورمهدی‌دن، هوراندی شهرستانی‌نین محترم بخشلری‌دیر کی، صحبت ائله‌دیک. چونکی بورادا موبایل‌لر خط وئرمیر، ائله تلفونلا دانیشیردیق. بیر لحظه، من بیر گؤروم، بیر نفر زنگ ووروب، سهردن پشت خط. گؤروم کیمدیر. بیر زنگ وور گؤروم کیمسن. بیر زنگ وور گؤروم، بابا. سهردن جانیمدان ال چکمیسن. قوی ایندی بو. قطع ائله‌ییب. آها. الو. الو. قارداش، مزاحم نییه اولورسان؟ یوخ، مزاحم نییه اولورسان سن؟ یوخ، یوخ. قارداشیم، شماره‌ن بیلیرم دوشمه‌ییبدی. شماره‌ن دوشمه‌ییب کی، مزاحم اولورسان دا. والله شماره‌ن دوشسه‌یدی، مزاحم اولسایدین، من سنی شکایت ائلردیم، علی یوخ. یاشا. پوله‌مه ده، پوله‌مه ده. اونلار قالدی، قدیم ایدی ده، پوله‌مه، پوله‌مه. هه. قولی، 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 قولی. خوش گلیبسن، مشهد. ساغ اول، ساغ اول، ساغ اول. ساغ اولاسینیز، ننه. ساغ اولاسین. بیزیم او یولداشیمیز آهانا احمد، او احمد دئییر، تندیر سالاجاقلار. او دئدی، باخ، نورسالان. یئنه سالین. یوخ، دئدیک اونو تندیر سالسین، احمد. قارداش، سن آه دئدین. هه. یوخ. او منه بیر خبر وئر. آغا، منه بیر خبر وئر، قارداش. باشلاییم. یاخشی، هه. یاخشی. ننه، بورادان دا نور دوشور. یورولمایاسینیز. کئفینیز یاخشیدیر. ساغ اولون. گذشت ائله‌یه‌سیز. گؤردوم، عزیز تاماشاچیلار، بو کندده، قره‌درویش کندینده آنالاریمیز بورادا ایندی چؤرک بیشیریرلر. همیشه ننه، آخشام طرفلر بیشیررسینیز چؤرکی ده، بویوردو سن. بلی، هر گون بیز آخشام چاغی بیشیریریک. آها، کند وار، سحر سحر بیشیرر، ناهار بیز ائله آخشام چاغی بیشیریریک. گؤره‌سن، نه علته گؤره سیزین کندده، مثلا، چؤرکی آخشام طرفی بیشیریرسینیز؟ دا ائله بیز ننه‌میزدن اولاندان گؤرموشوک کی، ائله آخشام چاغی بیشیریرلر، بیز ده دای آخشام چاغی بیشیریریک. آها. سحر سحر بیشیرمیر. مد بئله‌دیر دا، هه؟ خطریمیز یوخ. بلی، ائله بورانین مدو بئله‌دیر. هره‌سینین بیر، دئیرلر، خاصیتی وار دا، سحر چؤره‌یی، ناهار چؤره‌یی، آخشام چؤره‌یی. او کی سحر بیشیریر چؤره‌یی، آخشام بایات اولور. او کی آخشام بیشیریر، شاما تزه چؤرک یئییر ده. هر نفر. صبحانه پنیر چؤرک یئیرلر، آغا محرم. اونو قیزدیرارسان، ائله تزه اولار. هه. بیزلر شاما ایستی چؤرک یئیریک. شاما ایستی چؤرک. آها، او جور. ننه، نمنه کوک گئتدی ائله بیله؟ یوخ، کوک گئتمه‌ییب. هه؟ هه، تندیر سویوتموشوق بیز. ائله بیل گوناه دا بیزده اولدو ها، دئدیک ننه. چوخ بیشیرمیشیک. بایاقدان بوراداکیلار آجدی، یئییب، اودور سیزه ده آز قالدی. یوخ، چوخدور ننه. بونلار اللرینیز آلماز. قشنگ، ولی فتیردیر دا بونلار، هه ننه، فتیر. بیز ایستی فتیر بیشیرمه‌ریک، ائله. ها، ننه، قشنگ بیشیریرسینیز. بونلار دا بیر جوره فتیردیر. کون دوشدو دا، یا، اونلار. کونجوتلودور دا، هه؟ آها. اللرینیز آغریماسین، ساغ اولاسینیز. بو چؤرکلر قشنگ. سونرا ننه، ائشیتدیم سیزین بو کندده دویو زاد اکیرمیشلر، هه؟ بلی، هه، دویو اکریک. آها. ایندی ده دویو اولور، دویو اکیرلر. اکن اکر، اکمه‌ین اکمر. بعضی آدام اکر، بعضیسی اکمر. آها، فرق ائله‌ییر ده. بلی. آها. یئری یونجا اولمایان اکر دویو، یئری یونجا اولان اکمر. آها. نه جوردور؟ دویو بورادا صرفه‌سی اولور، بئیزا؟ بلی، نییه اولمور؟ آها. اولور، 4000 یاریما دای دویو اولاندا صرفه‌سی اولار دا. آها، کیلو 4000 یاریم اولور. بلی، 4000 یاریم. ایرانی دویو اولور دا، قشنگ عطیرلی، عطیرلی دویو دا. اؤزلری تاماشاچیلاریمیز بو. قره‌درویش. همسایه‌نین بیری بیشیرسه، او بیریسی یئسین، بیلر کی، او همسایه دویو بیشیریر. آها، همسایه بو گونلری دویو بیشیریبدی. شهرده او جور دا. ننه؟ ننه، اونون اوستونه کی دویو وورماییبسینیز، هه؟ خیر، کوندوزدور. کوندوزدور. آها، شامدا اکیلیر. بلی. هامیزین ائله بورادا شام اولور دا، هه؟ بلی، هامیمیزین وار. دام بالا ائلر، سد وور ائلر، نمنه آلیر؟ سد وور ائلر، سد سویو باساجاق. شاملارینیزی آلیر. بلی، شاملاریمیزی باسایدی، بلی. بونلار اوچون منطقه‌لر بیر قسمتی گئدیر آشاغی طرفلری، به حساب سد آلتینا. اونا گؤره شاملاری گئدیر. شام منظور یئمه‌لی شام یوخ ها. شام او اکینه‌جک. به حساب باغ-باغاتا دئییر ده. باغیمیز دا، هر نه‌ییمیز اولور اورادا، ناریمیز، اوزوموموز، اریگیمیز، اوندان سونرا هر نمنه، هولو زاد، نمنه، یای یازدا گلسن، هر نمنه دئسن، واریمیزدیر. بلی، آیسا، همان او یولوموز نایراتدیر، محرم قارداش. آها، یولونوز به حساب باغ-باغاتدان گتیرمک. باغدان ایندی بیر جعبه اریک درجینم، قوی ماشینا گتیر، بورا گلینجه گلیب گؤرورسن، هوررا کیمی اولور. بلی. ماشین او قدر آتای توتای، ازیلیر. بونلارین، عزیز تاماشاچیلاریمیز، عزیز مسئوللار، باغ-باغاتلاریندا قشنگ میوه‌لر، زادلاری واردی. ولی متأسفانه، چون یول یولا یوخدور. تا اونلار وورورلار ماشینلا گلینجه، ائشیتدیم کی، او جوردور. منتها منطقه‌ده هر نمنه میوه واردی، سرمایه قویماق اوچون بورا قشنگ بیر یئردیر. ان‌شاءالله او پوللولار، سرمایه‌گذارلار گلرلر، بورادا بیر کارخانا اولار قشنگ. بونلارین بو حاصیللاری کی اولور، اونلاری آلارلار. مثلا، بیلمیرم کی، ایندی مختلف موادلارا تبدیل ائلرلر. نمنه دئیرلر اورا، او مریضلر، کمپوت. آی، کمپوت مثلا. گتیریرلر، مثلا، بورادا گتیریریک قاق قویماغا. آها. ییغیریق اورادان جعبه‌یه گتیریریک، گؤروروک دا قاق قویماغا کاری یوخدور، قاینادیب لاواشا ائله‌ییریک. آها، قاق اولمور. هه، قاق اولمور، لاواشا ائله‌ییریک. سیزه منفعت اولماز دا، هه، لاواشانی دا آلمیرلار. دئییرلر، بهداشت، مثلا، قویمایاق اوندان سونرا، غیرقانونی. وار ایندی، لاواشا وار. بلی، واریمیزدیر، ائوده‌دیر. آها، یوخ. ان‌شاءالله ائوه گئدندن سونرا گتیریب باخارسان. هه، اوندان بیر بالاجا اولسا، بیر بالاجا. گتیریب باخارسان، آپارارسان. دویوز ده واردی، دویو. بلی، واریمیز. هه، باجی، دویو وار دا. بلی، واردی دویو. او قیرمیزی دولچاجان دا بیر آزجا دویو وئررسن. بیزیم او، یاخشی، والله، ان‌شاءالله. تبریزده بیشیر یا، همسایه ده بیلمیر. آپارا بیر بیشیرک گؤرک، بیر همسایه بیر بیلسین، هه؟ همسایه بیر بیلسین. شغلو دئمه قالارسان، بیلمه‌سه یاخشی. هه، نئینیر؟ اولسون، سیز ائله اوندان بیر دولچا گؤتورور. هه. اللرینیز آغریماسین. ساغ اولاسان، الله کؤمک. ائله یئدینه قوتاردیلار، بو قالدی. چؤرک ده بو عذابلا بیشیریریک ده، گؤرورسن، بیزه دئییلن چؤرکخانا وئرسینلر. آ، یوخ، ننه ده، گؤروم نئچه دنه قالدی؟ ایکی دنه، دؤرد دنه. ایکی دنه ده بو، آلتی دنه. یاخشی. ننه، ائشیتدیم قشنگ شعر زاد باشاریرسان، هه؟ ایکی دنه، اوچ دنه اوندان اوخویا بیلرسن، عزیز تماشاچی. اوشاقلارین هله اجازه‌سینی وئر. اولسون، اجازه بوردادیر. وئرسه، بیرین دئیه‌جه‌ییک. یوخ دا، آغالار اجازه وئرمه‌سه. اجازه وئررلر ان‌شاءالله. هه، بویورون. بلکه هئچ اؤز آغام اجازه وئرمه‌یه‌جک منه دئیه‌سن بو آدی. اوخویاندی، باخ، بولاق دا اوخودو ها. سن ده اؤز آغان یوخ. سیه بئله اؤزو اوخودو. دئییر 10 دنه دئیه‌جک. دئییر 10-اجان دئیه بیلر. 10-اجان. دئییر 10 دنه دئیه‌جک. دئییر باجی، 10 دنه‌یه‌جان دئیه بیلرسن. هه، 10-اجان دئییر. یئمه‌یه شیرین نار، آغا محرم. ساغ اول، باجی. گؤر دونیادا شیرین نه وار؟ آتادان، آنادان گؤره‌سن شیرین نه وار؟ ساغ اول، ساغ اول. کؤینه‌یین دیزیم اوسته، قویموشام دیزیم اوسته. گؤرسم آتام، آنام گلیر، سورونم اوزوم اوسته. آی، ساغ اول. سن ساغ اول، ساغ اول. ساغ اول، ساغ اول. الله سیزی سلامت ائله‌سین. آتا آنالاریمیزی الله حفظ ائله‌سین. اؤلنلره رحمت ائله‌سین. ساغ اولاسان، الله کؤمگین اولسون. ننه، او بیر سئوینdim. نمنه‌دیر، ننه بو؟ بو گیردکاندیر، لاواشا دا گتیر، لاواش. آی، ساغ اول، ننه. باغیشلا ها، قوی گؤروم. گئدک حیطه، بیر دنه ده قوش وئریم ده. زاد، وئرسن همین هشترخان. هه، هشترخان. هشترخان. گئدک. اولسون. ننه، گؤزوم. ساغ اول، ننه، باخیم گؤروم بیر. ان‌شاءالله یایدا گلسن، بئله هر نه کؤیلون ایسته‌سه آپاراجاقسان. ساغ اولاسان. ننه، بونو ساخلا. ننه، بونو ساخلا. گزمه‌لی واختیمیز یای. آی، ننه، بونلار ائله غریبه لاواشادیرلار. ایندی اونو ماشینچیلار آلمیر کی، بهداشتلی دئییل. نمنه‌دیر؟ بونو ماشینچیلار آلمیر کی، بهداشتلی دئییل. اولسون. آلماسینلار. اولسون، آلماسینلار. بونلار ائله، الله دئله. سن نمنه واردی، ییغ گتیر، بهداشت. نمنه بهداشت؟ نئجه بهداشتدیر؟ پای ائله‌ییب، اوندا دا بیزه صرف ائله‌میر. ایکی قاتی. ها، ننه، گؤرر. گؤرر، گؤرر. نئینیر؟ آچما، آچما. آچما، ائله بئله قوی قالسین. ننه، بونلار دا ناردیر. هه، ناردیر. ناردیر. آلما بیزیم یئرده، نار بیزیم یئرده. گؤیلون نه ایسته‌سه وار بیزیم. نارلا گیردکان. هه، نارلا گیردکان. الله سلامت ائله‌سین، یاخشی. دایان. ننه، دایان. یوخ، یوخ، یوخ. هه، قات دا، ننه، قات دا. گئت قیز، دسمال چکن، فطیرلری قوی، دسمالین آراسینا. ننه، هول اولموشام، آی ننه، بیله‌سن، هول اولموشام. بیلمیرم کی، نئینیرم. باجی، شعرینیزین قالانینی دا اوخویون. سیماوریم قایناسین، آغا محرم، قایناماسین، نئینه‌سین؟ هه. یازیق جانیم، بئله درده نئینه‌سین؟ ساغ اول، ساغ اول. چای قویموشدوم، دم آلدی، گؤزلریمین نم آلدی. آی، ساغ اول. آتام، آنام یادیما دوشنده اوره‌ییمی غم آلدی. ساغ اول، ساغ اول. ساغ اولاسان. ساغ اولاسان. قشنگ بیر دنه بیر تشویق ائله باجیمیزی، ننه‌میزی. الله سلامت ائله‌سین. ساغ اولاسان. عزیز تماشاچیلاریمیز، هر منطقه‌نین بیر خاص فرهنگی وار، فولکلورو واردیر. آذربایجانین بو کندلرینه کی من گئدیرم، هر منطقه‌نین اؤزونه گؤره بیر خاص فرهنگی وار، فولکلور واردیر. هوراندی منطقه‌سینه کی گلنده بو کندین بیر حساب اهالیسی کی وار بورادا، بو کندلرده یاشاییرلار، گؤزل شعرلر باشاریرلار. شاید مقید اولورلار فلان بهمان. منتها قشنگ او دئیرلر، بونلار شعرلره واقفدیرلر، بیلیرلر. یعنی او بیری کندده ده کی هوایدا واردی، بایاقلاری باجیمیزلا دانیشیردیق، ننه‌میزله، اونون باجیسی ایدی. هامیسی بو جور شعر باغلی، نئیسه، اوشاقلار. دورون بورادا سیزین ده اجازه‌نیزی وئریم. ساغ اولاسینیز، اللرینیز آغریماسین. ننه، ننه. او وسایل‌لرده گؤزون اولسون ها. من هئچ، مندن سونرا هئچ کسه وئرمه، ننه، اونلاری. هئچ کسه وئرمه. بیری گلدی، آپارام ماشینا فلانا، یولداشلاردان زاددان دئیین. هئچ درخان وئره‌جم، آپارارسان ائویزه. نمنه، ننه؟ هئچ درخان وئره‌جم سنه بیر دنه. آپارارسان ائویزه. آی ساغ اول ننه، آی ساغ اول ننه. اونو، او قسمتین، بیر قسمتین قیرارسین، قیرین وار، هانی، او بیر، هه. یاخشی، اوشاقلار، اوشاقلار، دقت اوشاقلارا بیر دنه جایزه وئرک، عزیز تاماشاچیلاریمیز. یاخشی، عزیز تاماشاچیلاریمیز، تشویق ائله‌یین، جایزه واختیدیر. بونلار قیز اوشاقلارین یایلیقدیرلار. یایلیق، همن شال. ها، ایکیدیر، گؤر ایکیدیر. ایکی اولماسین دا، بیر اولسون. هه، بیرینی وئر منه. آی، ساغ اول. بیری ده قالسین. آی، ساغ اول، آی، ساغ اول. گل، بو دا سنین. آی، ماشاالله. آی، تشویق ائله‌یین، تشویق ائله‌یین. آی، ساغ اول، آی، ساغ اول. آی، ساغ اول. آی، ساغ اول. تشویق ائله‌یین، تشویق ائله‌یین. آی، ساغ اول. گل، قیزیم. بونو دا وئره‌جه‌ییم ائوده. مقیدچیلیگی یوخدور. گل، آی، ساغ اول. سن ده، او سنین. آی، ساغ اول. او یاخشی، باخ بیر. هشترخان اؤزو ایشین گؤرور. گل بورا، باخ بیر. او هشترخان. بو دا بو اوشاغیدیر. ها، بیر ده اویدو، یاخشی، گل، بو دا. بو دا او. یاخشی، او هئچ، اونلار توتونور. تشویق ائله‌یین، تشویق ائله‌یین. چونکی سیزین کندین هامیسی یاخشیدیر. یعنی، من اوشاقلارین هامیسینی مهربان گؤردوم، گل بالا. گل، اوشاقلار، اونو دا وئر بالاجا اوشاغا. اولسون، او وئر اوشاقلارا، وئر اوشاقلارا. قالماسین، اوشاقلاردان قالماسین. گل، آی ساغ اول. آی بابا. منه بیر بالاجا او نمنه وئردی؟ عمی، ها، گلدی یئتیشدی، گلدی یئتیشدی. ساغ اولاسان، عمی، الله کؤمک اولسون. ننه، بونو تندیرده بیشیررلر، نئجه بیشیررلر؟ سلام علیکم، یا الله. سلام علیکم، یا الله، یا الله. احوالینیز یاخشیدیر ان‌شاءالله. کئفینیز نئجه؟ خوش گلیبسیز. یا الله، نئجه‌سیز؟ یاخشیسینیز ان‌شاءالله. یا الله، یا الله، یا الله. حاجی، نئجه‌سیز؟ احوالینیز یاخشیدیر. سلام علیکم. حاجی خانیم، کئفینیز نئجه‌دیر؟ یاخشیسینیز؟ نه وار، نه یوخ؟ هه، بلوز ساتیرسینیز. بلی، قابلی یوخ. بلی، عزیز تاماشاچیلار، سلام عرض ائدیرم خدمتینیزه. هئریز شهرستانینا تابع اولان خوشونب کندیندن خدمتینیزه. بو گونلری ان‌شاءالله بو کنددن گزه‌جک، دولاناجاق، بو کندی سیزه تانیتدیراجاق. کند نئچه ائولیدیر بورا، حاجی؟ بورا 65 ائو. 65 ائودیر، آها. 65 ائو قالیر یا یایدا بیر بئله اولور؟ یوخ، یایدا چوخ اولور. یایدا 70-80. آها، ایندی چوخ اولاردی. آها، 60. آخی مشتری آزدیر، ائله بیر آز جمعیتینیز وار آخی. مثلا، 20 ائولی کند اوخشاییر. هه؟ چوخو بیلمیرلر. هاوا سویوق. چیخارلار دا، هر آن چیخارلار. هه. سویوقدور، بیر ده سفرده او صورتده آلمازلار کی، وسایل‌لری. وسایل آلماز. دئیرلر سفر آییندا، وسایل. سفر آییندا آلمیرلار. بلی، چوخ جدی سفر آییندا دئیرلر. ننه، چای نییه آلیرسان؟ ننه، نه‌دیر؟ گل بورا، ننه، گل بورا دئ، سسی اولمور. هه، ننه‌میز او طرفدن کی. ننه، نمنه‌دیر؟ قورودور دا. هه، چاینیکدیر. بلی، قورو. نه جوردور چوخ؟ ننه، گل بورادا دانیش. 9000 تومنه وئریبدی بونو. بونو؟ بلی. نئچه؟ دوققوزا، سککیزه آلمیشام، دوققوزا وئرمیشم. منفعت آلمامیشام. دوباره 1000 تومن وئره‌جم اؤزونه، راضی‌دیر. من نه جور؟ نه جوردور؟ خانیملار زادلار بورادا، مثلا، فرشدن زیتدن توخویورسونوز، یا؟ توخویان توخویور، توخومایان ییغیشدیردی دا. قدیمکیلر توخویوردو، جدیدلر ده توخومور. آها، جدید توخومور. یوخ، توخومور. اؤزو ده کی، بوتخانا قاباق گئنه دؤولت بورا قوم تؤکموشدو. ایندی جدولچیلر بوتون زیغی تؤکوب آیاغیمیزین آلتیندا یئرییه بیلمیریک. آها، بو یولو زاد ائله‌یین. هه، ترهادی گلیر. بیر ده کی، دؤکتوروموز بورادا اولاردی. قدیمدن بورانین بهداریزی واردی. ایندی دؤکتورو وئریبلر او آن بو یانا، قالمیشیق. هارا گئدیب دؤکتوروز؟ دؤکتور ائله کندلری دولانیر، هئریز گؤتورور گئدیر، قویمور گله. هه. قبلاً بورا مرکز، بو دؤوره‌نین مرکزی بورا ایدی، دؤکتور بورادا اولاردی. ایندی دؤکتور ده گلمیر بورا، بونلار دا آواره، هامیسی، نه بونلار، ها، هامیسی آواره قالیر. بعضاً سیاردی، ائله مرکز بورا ایدی اولده. دؤکتور بورادا اولاردی، اونلار دا گلردیلر بورا، ایندی ده دؤکتور ده یوخ. گئده بیلمیریک، قیشدیر، باهالیقدیر، ماشین باهادیر. او ماشین کرایه‌سینی وئریریک. نئچه آلیر ماشین کرایه؟ زاد آلیریق، دؤکتوردن قبیز آلیریق. ایندی 1000 تومن ائله‌ییب بیر آددیم یولدور دا، ایندی گلدین ده، گؤردون. هه، اورادان بورا 1000 تومن آلیر. 1000 تومن آلیر. بلکه گئجه‌ده خالقین 1000 تومنی یوخدور، دؤکتوره گئده. گئجه 6000 تومن آلیب. 6000. تاکسی تلفونو دئییر. ائله بو، آزاددیر ائله. هه؟ بلی، آها، 6000 آلیر گئجه. ننه، بو، گئده بیلمیریک. ننه، بو چایینیز چوخ بالاجا، کیچیک دئییل، بیر آز سهمانین گؤتوره‌جک. 2000-ه، ایندی وئریر 9000-ه. بئله باخ، گؤر نه قدر گلیر. 2000-ه وئرردیلر، ایندی ائله‌ییبلر 9000، 10000. نه‌تهر آلاق بونو؟ باخ، بو شالوارلار نئچه‌دیر، اوشاق شالوارلار؟ 16000 تومن. نئچه؟ 16000. ایندی اونو 30000 دئیه‌جک. اونو 30000، سنین یانیندا دئییر 16. 30000. آپاردیلار دا، آپاردیلار، گئت سوروش دا، 16000-ه وئر. یوخ، ائله 16000 ده نه، چوخ پولدور. 16000 تومن منیم بیر گونومون آیلیغیدیر، والله. بیر ائوین دولانیشیغیدیر. اهل حسابیمین نه‌تهر آلسین دولان؟ من ده آلیرام دا. نمنه‌دیر بونو دا ائله‌یه وئره‌سن؟ نمنه‌دیر، ننه؟ گلیریمیز بو کند یئرینده نمنه‌دیر، اونو دا ائله‌یه وئره‌سن؟ عزیز تماشاچیلار، بیزله یول بیر اولون، گلین گؤرک کندده نمنه وار. گلین، گلین. بلی، ننه. بلی، ننه، کیچیگینی آلیبسان. او دئمکلره باخما. او ایکی ایستکان چای توتار. اونون بیر آز یئکه‌سینی گؤتور. نه دئدین ایندی، ائشیتمه‌دیم. بیر سؤز دئدین ایندی. کیم؟ سیز بیر سؤز دئدینیز. دئییرم، منیم یانیمدا بیری اوتور. او نه دئسه، من ده اونا دئیم، بلی، بلی، بلی. هه. دئسه، نه سئییردین قدیم، دئیه‌رم، هامپا ایدی، بیز هامپا ایدی. الله دؤولته عؤمور وئرسین. دؤولت ایندی همه صلاح باها اولوبدو، سورنمیرلر. سویوموز کی، بورانین یئری کمدیر، کند یئریدیر. هه. بیز هر یانا دا گئدردیم، قدیم مشکینه، مهروانا، تربیزه، هر یانا گئدر. ایندی اوتورا او نمنه ایله گئدردینیز اوندا، عمی؟ اوندا ائششکله. آها، ائله قیشدا زاددا دا ائششکله ده، ائله. ائششکله گئدردیک، مشکیندن کؤمور گتیرردیک. مشکیندن آیناغین گتیرردیک. آها، عمی، او مهروانا آپاراردی، کؤمورو ساتاردی. ایندی همه صلاح باها اولوب، همه صلاح باها اولوب، یئتیرنمیریک. آها. نئینه‌سین؟ ایندی هه، او جوردور. بیز قدیم اؤکوزله یئر سورردیک، داغین باشینی دا سورردیک. ایندی نه، ایندی همه هارالی سورورلر؟ کارگر یوخ، کند یئریدیر. هه. هه. عمی، کؤمورو کی گتیریردین مشکیندن. هه؟ مشکیندن کؤمور گتیرنده او هاوازا سویوق اولاندا، قار اولاندا بیر یول، کوله‌یه زادا دوشوردونوز ده اوندا. او کوله‌یه دوشردیک. هه، کوله‌یه زادا دوشردیک. یوخ، کوله‌یه زادا ائله او گون ده گئدردی، قیشی گئتمزدیک، قیشی باغلاردی، بیز ده قالاردیق ائویمیزده. مهرواندا آپاریب ساتاردیق، دوزدوزاندا ساتاردیق، هر یاندا. ایندی نه وار، نه یوخ، هئچ زاد یوخ. هه. عمی، قازانجی نه جور اولاردی کؤمور ساتماغا؟ کؤموره؟ هه. 2 تومن وئرسه‌یدی، 3 تومن ده قازانجیمیز اولاردی. آها، یعنی مثلا، 2000 تومنلیک ایندی پولو کؤمور گتسه‌یدین، 3000 ده قازانج ائلردینیز، مثلا ده 5000 تومنه ساتاردینیز. هه. او زامان کی، مثلا، آیری ایمیش ها پول، هه. ایندی هئچ زاد، کند یئریدیر، هئچ زاد یوخدور. هه. اورک نئینه‌سین، یازیق. مشد دده کمی، هه. نئچه یاشین وار؟ یاشیمی آللاه بیلیر، 100-دن او یانادیر، یا 100-دن بو یانادیر. یوخ، آمما 100-دن او یانادیر. یوخاریدیر. سجلینده یازیب کی، سجلینده یازیب 101 یاشین وار. هه؟ سجلینده یازیب 101 یاشین وار. 1290 تولدودور. سجلی بی‌واخت آلیبلار. هه. یا تئز آلیبلار، تئز کی آلماییبلار، بی‌واخت آلیبلار دا سجلی، سنین. سجلینده نئچه‌دیر؟ 101، 101. دؤولته رضا شاه زامانی من خدمت ائله‌میشم. آی، سربازچیلیغا هاردایدین اوندا؟ هه؟ سربازچیلیغی هاردا ائله‌دین خدمتی؟ تهراندا. آها. سیز کی بورادان گئتدینیز تهرانا او زامان، فارسی زاد باشاریردینیز؟ بلی، ماشینلا گئدردی تهرانا. تهراندا خدمت ائله‌میشم 2 ایل. ها، فارسی زاد دانیشماغی باشاراردین اورادا؟ یا فارسی دانیشا بیلردینیز؟ سربازچیلیقدا فارسی دانیشا بیلردین؟ هه. ها، هاردان اؤیرشمیشدینیز؟ بلی. هاردان اؤیرشمیشدین فارسینی؟ فارسی بیلمزدیک، یوخ. بیلمز. ائله بیز تورک ایدیک، سربازین 100 نفر ایدیک، یا 200 نفر ایدیک، تورک ایدیک. ها، سونرا بیر یول مرخصی‌یه ده گلدین بو 2 ایلده؟ افسریمیز فارس ایدی. آها. مرخصی‌یه ده گلدینیز، مرخصی‌یه. ها؟ مرخصی‌یه گلدینیز؟ ها. نه قدر گلردین مرخصی‌یه؟ نه‌یه؟ مرخصی‌یه ده، مثلا، اوندا کی گئتدین تهرانا، کنده ده گلردین آرادا؟ یوخ، یوخ، او بیزه خدمت وئرمزدیلر. ها، ائله 2 ایل گئتدین تهرانا؟ ائله 2 ایلی بئله گئتدی، 2 ایلی خدمتیمیزی ائله‌دیک. عمی، قوی بیر سؤز دئییم. ایندی گئدیرسن سرباز، ناهاردان سونرا قاییدیرسان کی، قاچیم گئدیم ائویمیزه. ایندی قدیم 2 ایل گئدردیلر، باخ. ننه‌لر سربازلاری ها یولا سالاردیلار، هامیسی آغلاشاردیلار. ایندی سربازچیلیق ائله‌ییرسینیز، هه؟ دئییرسن، به سربازچیلیق ائله‌ییرسن. ننه‌سی ده اورادا گؤزونون یاشینی تؤکور کی، بالام سرباز گئدیب، هاردادیر؟ تبریزدن دوشوبدو، مثلا، او بیری محله‌یه. آغلاییر آخشاماجان. باخ، سربازچیلیق بونلارینکی ایمیش، باخ، والله. سؤز دئییرم، بئله. هه، عمی. بلی. قدیم زندگانلیغی راحت ایدی یا ایندی؟ قدیم زندگانلیغی خوش ایدی. هه. ایندی بیر آز زندگانلیق بئله ده، اؤزونوز بیلیرسینیز ده. هه دا. هه. بیر آز ائله، آدام ائله ها نه قدر پول ایشله‌ییر، ائله آخشام الی سالیرسان جیبه، یوخدور. 2 کیلو سوزو جعفری آلیرسان. هه، قدیم زندگانلیق خوش ایدی. هه. ایندی ده خوشدور، الحمدلله، الله دؤولته عؤمور وئرسین. بئله ده، اؤزونوز آنلایانسینیز. قدیم چیراق زاد یوخ ایدی دا، اوندا نفت یاندیراردینیز دا. چیراق یوخ ایدی، برقی وار ایدی. چیراق وار، یئددیلی، اونلو، هه، وار ایدی، اونلاردان یاندی. ساغ اولاسینیز. الله سلامت ائله‌سین ان‌شاءالله سیزی ده. الله عؤمرونوزو اوزون ائله‌سین، عمی. بلی. الله عؤمرونوزو اوزون ائله‌سین. گئنه اوزون ائله‌سین عؤمرونوزو. 150-یه چاتا عؤمرونوز. الله ائله‌مه‌سین کیشی. عمی. هه. زندگانلیغی نه جور توتوبسان، عؤمرو، یاشی 100-دن او طرفه آشیریبسان؟ قدیم. ایندی باخ. ایندی بیز آخی زندگانلیق خوشدور. دئمیرم، چوخ خوشدور. والله، ایندی الله عؤمور وئرسین. الله سیزی ده سلامت. آمما بودور کی، کس یئریدیر ده، هه، الله کؤمگینیز اولسون. کس یئریدیر. الله سلامتچیلیک ائله‌سین. هه، عمی، من فیکیر وئریرم. من زندگانلیقدا بو نتیجه‌یه یئتیشدیم کی، وزن بیر جیققیلا یونگول اولسا، بدن آزجا آریق اولسا، عمیمیز کیمی، یعنی عؤمور 100-و آشیریر. من ایندیدن ان‌شاءالله، یعنی ایندی تقریبا نئچه یاشیم وار؟ یعنی ان‌شاءالله، 90 ایل سونرا، 90 ایل سونرا، یعنی عمیمیز کیمی اوتورموشام، دایانمیشام همین بالینجا ان‌شاءالله. خیردا-خیردا دا گذارشه گئدیرم. بو کت یئرلرین سانا دولانیرام. باور ائله، اوشاقلاری دا ییغمیشام دؤوره-برمه. اوندا شاید منیم بو یولداشلاریمدان قالان آز اولا، عزیز تماشاچیلار. اوشاقلارا خاطره‌لریمدن تعریفله‌یه‌جه‌یم کی، 100 ایل بوندان قاباق گئتدی، 80 ایل بوندان قاباق بئله، ائله. عمیمیز ائله قیافه‌دن عمی اوخشویوروق بیر-بیریمیزه. بیر عکسیمیزی سال. ائله منیم ائله لاپ بئله قوجالیغیمی گؤردوم، عمیم کیمی اولارام ان‌شاءالله. بونلارین حؤرمتینی گرک ساخلایاق، عزیز تماشاچیلار. آغ‌ساققاللار، آغ‌بیرچکلرین حؤرمتی بیزه واجبدیر. یعنی، اگر ایندی داغلاریمیزا قار یاغیر، یاغیش یاغیر، ائله بونلارین احترامینادیر، بونلارین حؤرمتینه‌دیر. واقعیت ایسته‌سز، حقیقت ایسته‌سز، بونلارین ائله نامازلاری واختیندادیر، اوروجلاری واختیندادیر. او دئیرلر، ایمانلارین، دینلرین قدیمدن قشنگ ساخلاییبلار، ائله ایندی ده او جوردور. یعنی، ائله مثلا، گؤرورسن، فیکیر وئریرسن، بو سنده ذکر دئییر. یعنی، 100-دن یوخاری ذکر دئییر. الله بونلارین هامیسینی حفظ ائله‌سین. کندلره کی گئده‌ریک، بو جور قاری قوجالارا دانیشیریق. بونلارین هامیسی، هره‌سی بیر خاطره‌دیر، بیر یادگاردیر. یئری گلدی، الله رحمت ائله‌سین، مولکودره‌ده بیر عمیمیز واردی، دییرمانچی ایدی. اونلاری ائشیتدیم کی، او دا دونیاسینی دییشیبدی. الله اونا دا رحمت ائله‌سین، دییرمان ایشله‌دیردی او زامان اورادا گؤردوم. بتر ده دییرمان ایشله‌دیردی، یاشا دولموشدو. واخت او زامان دا بیر تیکه سالاریق. عمیمیزله بیر عکسیمیزی سال. عمی، بیر باخ اورا، بیر عکسیمیز دوشسون یادگاری. بیر باخ او دوربینه، عمی، اورا باخ. یادگاری بیر عکسیمیز دوشسون. عمی، منیم بوندان باشیم چیخار. بلی. من مهندسم، بوندان باشیم چیخار. یوخ، عمی، بونون بتریدیر. هه؟ هه، یوخ، قولای دئییل. بتر البته اؤزو قولایدیر. هه؟ بتردندیر شاید. او گون. ایندی گلدی سس. دای لاپ آخیریدیر. گلدی. تزه‌دیر بتر. هه؟ بو بتر اونو وئر منه، اونو وئر. هه، بونو سال گؤرک، ایشله‌سین. یوخ. گؤرک، ایشله‌میر، خئیر. بو بتر یئری هارداندیر، عمی؟ باشیم چیخار، او بتر یئرینی تاپمیرام، عمی. بورادیر بتر. هه، بورادیر بتر. یوخ، بتریندن ده دئییل. بتری دولو گؤرسنیر. گلدی سس؟ هه، بورانی ایشله‌دیم، ایشله‌دیم. هه؟ گلمیر؟ هه، ایشله‌دی، هانی ایشله‌دی؟ گلمیر؟ الو، الو، مرکز، الو. قوی بورا دا، قوی بورا گؤرک. گلمیر، هه، بونو عوضله‌مه‌لیسن. وئر قوی. الو، الو. ایشله‌مه‌دی. گلمیر؟ یوخ، گلمه‌دی، عمی، بونون دردی زاددیر. نئینیه‌ک، یئنه غنیمتدیر. یئنه غنیمتدیر.